این دهه را دهه هجوم میگویند. تاریخ دو جواب ندارد. این دهه بعد سال 1948 آباد شد. همه اینجا پولچر بود. پختکاری نبود. اهالی کشور گامونه رو میکرد. بعد سال 1948 مقصود به برابر دو تا کشور دیگه هست. دو تا دهه دیگه. لالگی آویگرمی میگویند. همه آدمای آویگرمی لالگی ها همینجا سهر کار رو می اومدن، همینجا کار میکردن، با بگاهی خانه رو میرفتن. اون وقتی نقلیات ماشین و چی نبود، پیاده. برای همین مجبور شدن که در همینجا خانه ها انداختن. علاوه از خانه ها انداختن، خود دفعه زندگی میکردن. گویایی که اما آدمای لالگی آویگرمی هجوم کردن، همینجا آباد کردن. برای همین ما هجوم کردن، همینجا آباد کردن گفتن، همه کشتار نام کشتار هجوم، همه دهه نام دهه هجوم مگه. اگه هجوم وقتی که ما اومدم همین هجوم بود، برای که بسیار جا همین نموش ای حوالی ای سالو هم 35 40 همه بدونم که هجوم ای نموش. اگه برای که هجوم یک هجوم وکیل کو هجوم نمیدونم اگه دیگر بسوشه همون نموش هجوم ای. یک نفر بود همه کلخاشچی همونجا بود از مولانجر پایان حکیم میگفتن نامش حکیم بود. 100 بدن آمده وفات کرده بودم. به نزدیکی وفات کرد. هوای آدم من همین سوال هوای به دادم. برای زمینای اسخود کردن پختکاری کردن میخری کردن. یک هجوم می آمدن و با همه کار میکردن چی میکردن و کپه ها میکردن و بعد میرفتن با کپه ها تابستان کار کردن با میرفتن. انا میخری با هجوم می آمدن که با همه گفتیم. با یک چیز دیگر هم خیر. یک نظر دیگر هست که درخت گوجوم، درخت ساده میگن گوجوم میگن کو همیشه 3-4 تا بود است. انا خیر میگن. با اره هوای مونده گوجوم درختی که ساده همه خیر انا می اومدن همونجا چی میکردن. انا تخمین هم خیر هست. 10 خوجگی بود. بعد مسئله همی آب پرابلم بود همون سالو. بین مولانجر و همین قشلاق ما و بچه‌های پرقوت داشته اینجا همون 10 کس هم که بود. و رفته یه روز همون جنجال کرده آب کشیده میگیرنده و این هجوم همون مولانجری ها گفته گیان که انا اومده جنجال کرده هجوم کرده آب ما گفته رفتنه این ای همونجا موندگی های این ما آدم زنده ما الان میدونه میکنه. مردم دهان زندگیشان نقصه. سالهای پیش مثلا سال 62 ما اومدم اینجا با هم مولانجر هم اینجا با یگان خانه در بالا شیفی نداشت. همه خانه های بومی بود. و حالا میرد نخواهی باشیم دستید زندگی کشناق در همه خانه های تپی نو، خانه های تپی شهری همه خانه ها خشتی پخته که خشتی لای دیوار تمام شد که خواهی نه زندگی اهالی ندارد.
بهار امسال برای جماعت دهات نوآباد بسیار با فیض اومد و این باران‌هایی که میبارد برای کشتکار، برای زراعتکاری، برای باغات بسیار سروقتی است. در جماعت دهات نوآباد مردم از پی رزق و روزی به کسب و کار مشغولند، زحمت میکشند و این زحمت ها البته نتیجه خود را با بار میآورد. در جماعت دهات نوآباد از جهت کشتکار، از جهت باغداری مردم در سطح بسیار عالی زحمت میکشند، مردم مهنتی هستند، مردم زحمتکش هستند و شکرانه از دوران آسایشتگی، از دوران تنجی امانی هم از پی آبادکاری، از پی یافتن رزق و روزی، از پی سازندگی وطن هستند. تمام میوه‌ها در دهه ما میشود. همه قدرتی هست که زمین ما نسبت به زمین‌های دیگه جو سفید خاک است. نه که سفید خاک مهنت میکنن، حرکت میکنن، انا آدما مهنت میکنن، انا غذا میدین در زمین زندگی وسیله بلند میگن. انگور، شفتالو، زردالو، انا آلو، بعد چیز نوک، نشپوتی، تمام میوه‌های همه چیزا مردم ما استحصال میکنن. بهترین میوه ها رو به بازار میبرن. بهترین میوه حتی در شمال دهه ما یک سای هست، تلاسای میگن. برای آن تلاسای میگن که بسیار میوه میگیرن اونجا، تون هزارها تون سیب، انگور، شفتالو، زردالو، بهترین چیزا رو میگیرن بازار ببرن. تلاسای میگن. شمال ما از جهت همین زحمت بکشن، مردم زحمت بکشن، زمین حاصل خیلی میشه. به زحمت و یگان زمینی چیزام چی نمیتیاد، انا حاصل خوب نمیتیاد. زحمت کشیدن در کار، دیگه کردن در کار، هر یک نیول رو، هر یک چیز رو اون هم غذا میخواد، هم چیز نگاهبین خوب میخواد. در زمین ها عموما خیلی اگر از کبوتی ها گوییم، پالزی ها گوییم، یا عموما بسیار دهقانان کشتکاری سبزی و کارتشکای و پیاز و دیگر نمودها رو یعنی که کشتکار میکنن، اون رو برای پیشبردی خوراک خودشون استفاده میبرن، یا اینکه اونها رو برده زیادیش رو در بازارها میفروشن برای روزگذرانیشان. این هم یک مهنت دهقان است. هم در خواجگی های خصوصی کار میکنن، هم در زمین های نزد حولگی خودشون کار میکنن. زندگی در دهات بسیار خوبه. مردم نغز کار میکنن، نغز زندگی میکنن. من این خواجگی دهقانی شدگی های مردم همه تینجان، یگان گپی زیادی نیست. شخصا من 87 هم رفته باشم، این همینجا در 2 سوتیخ کرچکا هر سال میکنم، هر سال. همینجا همین 2 سوتیخ کرچکا گاهی 1 تن میگیرم، 1 تن. الواد میریزیم تا زمستون میکنیم، با ذخیره میکنیم. همون یکی آلو او طرف یا انا او لنگای کو انا میشه کمش در 100 تا کدو میگیرم، 100 دانه کدو میگیرم انا همونجا تا اینجا. با این کرچکه با پمیدور میکارم، پمیدور میگیریم، با درینگ میگیریم. انا خیلی گفتم که اینا پیش نظرتون ده، اینا 2 سوتیخ زمینه ما یک ساله خوراکمون رو همینجا میگیریم. بهار وقتی نه قیم روزای اول یک جای هوا گرم کرد، ممکن همون گلاب کم کم تاثیر بکنه. نکنیم معتدل. یک هکتار زمین با ارداخت پایان خودروی دهقانی دارم. و اینجا همه چی هست؟ یک شفتالو 20 بود، این شفتالو هم اگه 2 سال حاصل داده. ولی با گلاش کردیم. اونجا گلاس در روش
سال گلاس درآمد خوب داره با شرطی باد و هوا ندهد هم نسبت به دیگر درختان خراجات کمتر در گلاس سیب دیگر زیاد کمتر دارو کندن کن و گلاس دارو کنه فایده داره نکنه هم نکنه گلوس هم ابریس که میکنیم میبریم تو روشا نیا بین میکنیم او میتیم پرو میدوزیم هم یک کار میکنیم که اوزی غرق گلن سوزای اوزی اگر دگم جولا فلان نزنه حاصلی زوب دارن بسیار گل کاگیان گلوس بسیار لولگی میکردن از خیلی گلوس میکنن یه آدمه که زمین گرفته زمین امرای گرفته گیان سیب و زردالو و هرچه شونده گیان ما کم در خونه یک 3 تنه گلوس شوندیم و کم توشه هم کرشکا پامادر بالگری هم تری میکنیم برای اوقات اگر نگاه کنیم سر کرده از همین وادی ایسار تا شهرینو تا ترسونزاده میوه ها بسیار نغز انکشاف می‌یابند از جمله درخت گیلاس. درخت گیلاس یک درخت است که با کمتر نگاه بین حاصل خوب میدهد. باد هوا اگر نغز بیاد حاصل خوب میدهد و وادی ایسار از جمله جماعت ما میوه های بسیار شهدبار، گیلاس های بسیار شیرین، نمودهای گوناگون دارد که مردم اون رو پرورش کرده با هم به بازار میبرند و هم خود استفاده میبرند. امروز تمام درخت گیلاس در عین اوج گلکنی است و ما میبینیم از روی گلش میبینیم که امسال حاصل گیلاس حاصل نغز میشود. قریب همه میوه ها هست. در دولو، شمسالو، گلاس، آلوچه، انگور، خرما، جای پالزه، مندرین و دیگر همه چیزی که در همه رسپولیکا باشه اگر همه نمودهای میوه در جای ما میسازند. و خلق از مهنت دوست است. الان می‌دهید آن باغ‌های در کردستان و چیز دیگر. این باغ کریم و میرزا میگوید. صاحب کار کریم و میرزا باغ قبل است. اینش احاجی دوران. اینش احاجی دوران. اسنگین از ما. ناشبتی داریم که کالونیش یک وقت تا 3 کیلویه میرود. همین خیلی خوش رو میبنده. هست همه خیلی درخت‌ها خانه به هستیم. میوه بزار نمیشیم همه وقت میوه داریم. ده همین جهت نغزه. این بازار خرید خوردن دشوارتره. این ده خانه خدا نغزه. شکر خدا هوا نبره هامون هم استفاده میبرن. همسایه ها به تقسیم میکنیم. وقتی که ما آب رو جوشانده گندم رو کوفته دیگ به انداخته بعد دانگی آن رو می اندازیم و بعد کبوتی رو می اندازیم 1 ساعت 2 ساعت پس گندمچه ما تیار می شود. حاضر گندم رو آب ده انداخته 1 سر جوشانده بعد دانگی آن رو می اندازیم. گندمش و نخودش ملایم شد. الان ما نمک این رو می اندازیم. بعد از آن پیازش رو ilave میکنیم.
اکنون علف‌های طبیعی منایی پودینه، ریحان و اسپلاغ این رو الهه کرده. تا وقتی همه پیاز این پخته رسته شده این رو بعد میکشیم توقع چوبه تیار که شد میکشیم میخوریم. این خوراک در 1.5-2 ساعت تیار میشه. گندم کوچه ما تیار شد با علف‌های بهاری. این از خوراک ملی تاجیکی ما گندم کوچه نوشی جان کنید. نوکش قطعی راست بقبول راست بقبول بله آنم که پای کده بیو خطی شما قطعی آنم که پای کده بیو آنها با آیس تونک بتروشش رنگی کنش روشا بگی شاگردم تربیه میکنید؟ او اینم بچه ها همه شاگردن اینم میدانی شو ولی با کار ناو سر شوا مکتب تمام شوا بچه‌ها همش میارن بچه‌ها اینجا بعد آنم خیلی ما این کسبه را خیلی شید میکنیم از خوردی. انا کسبه بابویی های ما پدرامون میکردن این کسبه را. انا ما اکو دوام دادیم این کسبه هوایی. های کسبه خوبه. مثلا خریدار داره. زندگی ما نقض می تنجه همی روی همی کردوسیم مثلا تویا میکنیم ماشینا میخریم مثلا اما کارمونا میتونیم ده هم وقت ایره خریدار داره ما همی میسازیم میبریم میفروشیم پلی نخ کارمون نقضه ایروی همی هنر زمین خریدم خونه ساختم فرزندوم کلون کردم اینا توی کردم شونه انا با یک کاری هسته که در این کار کسال نمیشی نه دری اوای نه دری لوی نه میونو داره کنه نه سر در میکنه اختیاریه همی یه روز دا کار کنم بگم اگر یه روز دا 200 هم کار کنم 300 هم کار کنم زندگی دا 100 فوت میرسه نوزیکش داینمی گل شاید. همی گلا باید تازه بکنی که همو معنی کنده. مثل پورا. این مثل جا همی گلای هستن با نفرایی که ایره بود در جوش دیگه چی؟
осонакоша мондаган вай маъне намекунад. Ҳамаша ба ҳамун қоидаош кардусем. Мисол ҳами гул ҷош ҳамияй, ҳамира кардусем. Мисол тағйирот ворид накардусем да. Ҳами аввал мо ҳамин кора мекунем ва харидор ҳаст ҳама вақт. Ӯ сандуқое ки мисол ҷое ки маъне дорад, дар ҷои вай мегиранд як гулеро мемонанд ки ӯ гул дигар маъне дорад. Ана ӯро мебарам бо оли ҳама ба савод шидагиай. Меян нигоҳ мекунанд да, чизе ки маъне надор ку намегиранд. Ӯ пеш буд ки одам як сандуқа дарош як тинука мезади мехариданд. ҳозир ӯ хеле айбайн рафт. оли мекунанд мисол як теҳами дар бозор 600 сум то 700 сум ҳам ҳаст. мисол 600 сум 700 сум марда агар қадри раҳ намеова ку тамоми амира хабар мегира ки ягон айб надошта бошад ки қапуро метавон бигирам барам. барои аввал мо шурӯъ меҳнат мекунем ки ҳамин харидор дошта бошад ҳамин чиз мо. якандоз болишча меган ку майдатарош вайша месӯзем. бо ини калоноша барои курпача ана бо ҳамира бо дарай пеш мекунем. даршай пеш мекунем. ана бо ҳамун чизе ки харидор бигада. мисол як хелош меган ки почаша баланд ку ки такша руфта шава. ҳамун чизе ки биган ҳамро мекунем. мисол бо ҳамира бо муҳра мерезем дар дурнои ниёш. муҳра мерезем, муҳри зард дар таи ламушка ранги тилло равшанӣ метаҳад. бо ҳам базебӣ метаҳад. муҳраи савз, зард хеле ҳам мекунем. ҳамун чизе ки ҳамун талабгор да бозор чизе ки гирифтиш нағзай ҳамро мекунем. ай кӯдакишон ман ҳама фарзандома гуфтагим ки фақат ҳамин кора кунем. барое ки ман худам ҳастам да дар болои саршон. ҳамин кор ин кор да бисёрӣ боши хуб аст. як кас кандакорӣ куна, як кас нажда куна, як кас дастано кор куна, як кас дигар краска куна. ҳамхалӣ куна дар як рӯз 10 та бисозӣ агар 200 сумӣ ҳам ёбӣ 2000 кор мекунӣ. 2 та созӣ 400, 1 та созӣ 200. бисёрӣ хуб нест. дар ҷамоати деҳоти навобод ба ҳунармандӣ риояи расму оини миллӣ бисёр аҳамият медиҳанд ва ҳоло ҳам пирони кор, ҳоло ҳам бибиҳои мо ба пухтани хӯрокҳои миллӣ ба ҳунарҳои мардумӣ машғул ҳастанд ва ҳунарҳои мардумӣ сандуқсозӣ, гаҳворасозӣ, дузандагӣ, чакандузӣ, гиленбофӣ амал мекунад. хоб дар ҷамоат айни замон 2 китобхона амал мекунад. яке дар деҳаи лолагӣ, дигар дар деҳаи ситора ки хонандагон аз он истифода мебаранд. ғайр аз ин китобхонаи шахсӣ омӯзгор нависанда ҳакималӣ назаралӣ дар деҳаи ғуриёд амал мекунад ки хонандагон истифода мебаранд ва барои тайёршавӣ ба озмунҳо аз ҷумла озмуни фуруғи иқтисоби доноӣ аз ин китобхонаҳо истифода мебаранд. китобдӯстӣ модарам омӯхтагиам. модарам раҳмати мағфират қурбоналиева мегӯн ҳами афсона мегуфтанд афсонаи бодихат гӯш мекардем афсона чӣ мекардем. баъд хурдак будам 5 сола будам 6 сола будам китобҳоро меовардам ба модарам мегуфтам ки ҳамин китобро хонда те мегуфтанд. баъд хонда мезанам гӯш мекардам бо завқ гӯш мекардам. баъд худам ба хонданро ёд гирифтам бо ёрии модарам. вақте ки мактаб аз синф як раздам аллакай ман хонда метонистам ва дигар дар китобхонаи мактаб ягон китоб намод ки нахонда бошам. кӯшиш мекардам чӣ мекардам. баъд ба дастам ки пул ғалтид аз тарафи хурӯшқанду вай чи намедавидам иншоалло ино намедавидаму ҳама ба дасти падарам пулро медодам ки аз дӯкони китоб албатта ҳама китоб харида биёрам. китоб харида меовардам. ба худам ки калон шудам маркази ҳамин ноҳияи ҳисор дӯкони китобфурӯшӣ дод. аз дӯкони китобфурӯшӣ китоб мехаридам. ҳамун давр мондагӣ ҳамун чиз мекардам. хай ин
کتاب چیز خوب است. انا وای آلبرت اینشتین انا مؤلف نظریه نسبیت هوای گفتن که ما فرزندان ما چطور کنیم تربیت کنیم کتاب که با بچگان تو افسانه خونده تید اول همون افسانه هایی که میگفتم که درباره حیوان ها باشد میدهک بودنشان کلانتر که شدن درباره افسانه های خلق تاجیک افسانه های خلق دیگر خلق ها هم بسیار شوق‌آور افسانه ها بسیار است اولا نقل میکردیم خوانده میدادیم بیشتر خوانده میدادیم از نقل کردن هم چون که ما که خوانیم آنها هم میخواندن همین نبره هامان هم همه خیلی کتابخانه یاد گرفتن با واسطه هم افسانه خواندن اما یک بار حساب کنه برآمدگی بودم از 10,000 زیاد 11,000 چند همه خیلی بود زیاد بود بعد حتی اعلان کردن کتابخانه ملی کتاب در کالکتا چندین یک 500 برای کتابخانه ملی بردم انا کتابخانه منی خودم مرکزی شد اونجا کتاب تو بردم و اگر که خود کم و غم نه اگر 3,000 تا دستی خوانندگان کتابا دارم بعضی میبرم بعضی نمیبرم بعضی گم شد میگن انا خیلی کتابخانه شخصی داریم کتاب ها به حد بسیاره میخونیم همه وقت میخونیم فرزندامون هم همین خیلی میخونم کتاب رو کاری کرده انسان را از همه مشغولیت های بد ایمن نگاه میداشته که این کتاب است کتابی که خواندی برای های بد نمیبین برای همین شکر خدا من 3 تا نبیره بچه دارم بچه‌م 3 تا بچه موند همینا خودمون کلان کردیم شکر خدا همینا انسان های خوب شده من کلان شدم خوبم از اون کسی اپی بد نشنیدم درباره‌شون اینا همیشه از ما دیدم کتاب به فکرم راهی نغز برد میخونن درک میکنن آمده قطعی اومد صحبت میکنن تحلیل میکنن قهرمان هایشان را و میگن این نغز بوده است همه خیلی شدن درک گفت یاردم کرده کتابخانه به ما یاردم کرده خلق تاجیک یک شعوری عالی جناب از قدیم دارد انا پندار نیک گفتار نیک و کردار نیک همین شعار به خودش دستور کرده میگیره بهترین شعار است این آخه آدم که خیالش که نقش شد بعد کتاب ها خوندن خیال پندارش که خوب شد و دیگه درویه نمیشود دروغگویی نمیشود انسان خوب میشود الکسی ماکسیم گورکی ادیب بزرگ روس گفته که هر اون خصلتی نه که از من پدید آمد این از کتابی ندارم هم بچه ها میبیان و یا هم کتاب توصیه میکنیم میخونن خوانده آورده نقل میکنن خیلی راه نغز میبرد کتاب همه انسان ها رو بر راه نغز میبرد کسی که راهش گم کرد اگر کتاب خانه به درآید با فکرم دیگر راهی بد نمیرود همین یک سر می و میخواند دیگر انسانی خوب میشه از کتابخانه داشته که من خرسنده زیق نیستم آدمو قصر میسازم خیلی خانه های پولشکو لیکن من همین کتابخانه خود را به هیچ چیز عوض نمیکنم این کتابخانه به ما دولت ثروت همه چی میده ما یکان وقت زیق شده نمیمونیم یکان وقت اگر از یکان چی دلگیر شویم کتاب خونیم همه چیز با راه خودش بمیره همسرم معلم نقص که همین کتابخانه تشکیل کرد وقتش بود من هم ضدیت نشان ندادم اول 2 خانه کتابخانه بود هم درون هم بیرون بعد ترینینگ گرفتنی شدیم مجبور شدیم یک خانه با برای بیاتیمون 1 تا خانه به جمع کردیم کتابخانه کتاب های کهنه من ژورنال های کهنه چردک بمیمونیم پدول داریم پدول بمیمونیم خیلی کسی به در کورس میدهیم بگیرن میخونن استفاده میبرن
аз соли 1991 сол баъди хатми мактаб ҳамина ман ба дасти худам кашида худам духтагиам. Болишт ман ҳамин дута болишта қатъи ман ҳамин тахтпӯш. дар мактаби миёнаи ҳамин рақами 52 11 сол таҳсил мекардем. аз деҳаи ғуриёд якта муаллима доштем, табар ва зинатҳои мегуфтанд. бештари ҳамин ҳунарҳоро ба мо ҳамон муаллима меомӯхтанд. шерӯздӯзӣ, дастумолдӯзӣ, куртадӯзӣ, ҳамаи ҳамин ҳунарҳоро мо кружоки ҳамин овози духтарон буд, ҳаминда иштирок мекардем. ҳамина бештар дар мактаб мо ба корҳои беҳуда машғул набудем. ҳамин нақше ки дар ҳамин ҷа мебинед, ҳамина ман мақсад худам кашидагиам. бештар ҳавас доштам ки ба ҳамин тахтпӯшҳо, болишчаҳо худам гул кашида худам дӯзам. барои ҳамин ман ҳамина ба дасти худам ин матое ки дар ин ҷо мебинед, ин ҳамин матоа дар пештар дар духтарҳо туқуз мебурданд. ҳамина ин хрустал ном дошт. ҳамин хрустала аз ҳамон даври пеш дар туқузи ман овардаги будам. ин материали яранги буд. ман ҳамина ба ҳавас худам кашида худам духтам. ман дар хона 3 та келин дорам. келини якта келинам ҳам омӯзгора, ҳам бештар манам хеле коро чакандӯзи қатъи овра саргардон мисол медӯзад. ман ҳамин куртовое ки ҳамин ҷа мебинед, ҳамаи ҳамина келини хурди ман худаш ба маҳсули дасти худаш духтагиам. дар озмуни фестивали садранги чакан дар деҳаи ғуриёд иштирок кардем, соҳиби вай ҷои дуюм гаштем. боз дар шаҳри шуд, боз дар унҷа соҳиби ҷои сеюм гаштем. бештар бо мана келинҳо қатъи духтарчам қатъи ҳамин тоқича медӯзем, мақсад барои арӯсо медӯзем. либоси миллӣ ин рамзи тамаддуни миллат аст. ман ба ҳамин ҷавонон бештар маслиҳат медиҳам ки бештар ҳамин чакан, атлас, либосҳои миллиро ба бар кунанд. дар деҳаи мо бисёртар духтарон ҳамин либоси атлас мепӯшанд, либоси чакан мепӯшанд. мақсад чорабиниҳои муассисаҳо баромад мекунанд бо либосҳои миллӣ. албатта вақте ки духтари тоҷик либоси атлас ё ин ки либоси чакан мепӯшад, ба мисли як гул шукуфон мешавад. барои ҳамин ман бисёр мехостам ки духтарон бештар аз ҳамин чакану атласи миллии мо истифода баранд. дар деҳаҳо занҳо бисёртар ба корҳои рӯзгордорӣ пеш аз ҳама ба корҳои ҳунармандӣ машғул ҳастанд. бисёр занон бошад бо дар корҳои ҳам дар корҳои ҷамъиятӣ ва дар ҳам корҳои сиёсӣ занони гирду атрофи деҳа яъне ки ба корҳои ҳамин умуман ба корҳо ҷалб карда шудагӣ ҳастанд. онҳо фаъолияти худро ба пеш мебаранд. хубии деҳа дар он аст ки мақсад мана ягон ҳамсоя ё ягон кас духтарчаша ба шавҳар метиҳад. мо занҳои деҳа сарҷамъ шуда ман ҳамчун роҳбарзани ҳамин деҳа меравем, ба ҳамон ёрдам кӯмак мерасонем, курпаҳошона пахта меандозем, медӯзем, ба ҳамон духтардор кӯмаки худмона мерасонем. бисёртар ин чизҳо дар қишлоқҳои мо дар деҳаи мо бисёртар ҷорӣ шудагиа ҳамин чиз. боз мақсад занакое ҳастанд ки ҳамин ба хонаи тӯйдор кӯмак мерасонанд. боз хӯрокҳои миллӣ пухта мебиёранд, масалан шакароб, қурутоб, оши суюқ ба ҳамон курпадӯзо мебиёранд. дар оинаи расму русуми миллӣ мегузарад. бисёр тӯйҳои дағдаға мо назорат мебарем, нигоҳ мекунем ҳамин мақсад дастархони бад ҳашамат накунанд. ҳамин дар ҳамон ваи танзим мегузаронанд. дар ҷамоати деҳоти навобод айни замон 11 муассисаи таълимӣ амал мекунад. аз ҷумла муассисаи таълимии рақами 52 дар деҳаи ҳуҷум амал мекунад ки яке аз мактабҳои кӯҳансоли ҷамоати мо мебошад ки аз соли 1968 то имрӯз фаъолият мекунад. кадрҳои бисёрро ба ҷумҳурӣ додааст.
ва имрӯз ҳам хонандагон аз паи донишомӯзӣ дар ин муассиса ҳастанд. ғайр аз ин дар деҳаи ҳуҷум як маркази саломатӣ амал мекунад ки ба 5 деҳа хизмат мерасонад ва мувофиқи тавон мардум ба он ҷо рафта ёрии аввалин тиббиро мегиранд. зиндагӣ дар деҳа хеле хуб аст. ай пешавӣ ҳаст умуман дар деҳа, махсусан дар гирду атроф, дар мактаб, махсусан бо сохтмонҳо, иншоотҳо пешравӣ ҳаст пеш аз ҳама дар ҳамин гирду атрофи деҳа ва ҷамоати деҳоти Навобод. пешравиҳо бо ҷидду ҷаҳду талошҳои бевоситаи сарвари давлат ҷаноби олӣ муҳтарам Эмомали Раҳмон ба даст омудааст ки дар ҷамоати деҳоти мо як қатор иншоотҳои муҳими ба истифода дода шудааст. бар худи ҳамин сол тамоми столбаҳои қишлоқма симчебора сименти кардан, нав кардан. аҳолии қишлоқ тамоми кӯчаҳоро симент кардан. имсол бачаҳои ҳам қишлоқ бошанд, вале холи кӯчаҳо столбаҳои кӯвӣ мондаӣ нест. ҳамаш сименти аст. ҳамин аҳолии қишлоқ ҳамин корро иҷро карданд. нигоҳубини аввали кирмакпарварӣ оғоз шуд. аллакай зиндагардонидани тухмҳо ба анҷом расид ва ба аҳолӣ тақсим карда додани он оғоз ёфт. ва ғайр аз аҳолӣ мо кӯшиш мекунем ки дар баъзе биноҳое ки айни замон истифода намешаванд дар он ҷойҳо кирмак парвариш ёфта нигоҳубин карда шаванд. خوراکی دیگری که ما در اینجا تیار میکنیم این سیالف نام دارد از علفی بهاری، چون که امروز سراسر کشور ما فصل بهار است. همه گونه علفهای بهاری گویم که رویدن. از همین سبب خلق ما از قدیم با علفهای بهاری پختن خوراک ها را دوست می داشتند و می پختند. اینچنین امروز خوراکی که ما تیار میکنیم گفتیم سیالف نام دارد، از برنج و علفی بهاری سیاه علف گویم تیار می شود. ما در اینجا اول به دیگ نظر انداخته آب انداخته، بعد از آب ما برنج را شسته و آن علاوه میکنیم. برنج ما تا حد میجوشانیم که شیره همو برنج به حد امکان در همو آب برآید. گویم که آبی ما که هم خیلی سیاه است، از این دیده غفستر باید شود. بعد ما علفی سیاه علف را به آن علاوه میکنیم. بغیر از برنج بیبی های ما گویم که کلونا گذشته های ما این را با خمیر گویم اوماچ مالیده از همون اوماچ مالیده شون سیاه علف هم تیار میکردن بغیر از برنج. فودینه میروید، علف جغجغ میروید، اسملاق میروید، انا بود چندین شلخه میروید، جمیلک میروید، شبیت میروید. همین ها تا حاضر انا چیز توش میره، مانتو، سامبوسا و پیراشکی میگن که کرده میخوریم تا حاضره. حاضرم کرده خوریم. انا میره گوهش شفا بخشم. بهترین تمام سیاه علف هم میروید در چیزی من خودت من نشون میدم سیاه علف هم میروید. رحمتی مادرم وقتی که چیز میآوردن اولی از بازار سیاه علف که میمودیم یگان تخمش میآمده قطعش، اما تخمش هم کرده فرستگان از دیگران پیشتر میبروید سیاه علف و خوراک کرده درجه کرده میخوریم. برنجی که ما برای سیاه علف گفتیم تیار کردیم آماده است. ما میتونیم به این نمک علاوه کرده بعد از آن علفی که گفتیم از علفهای بهاری است با وی یک جای کنیم.
пас аз алаф бо намаку биринҷ якҷоя ки ҷӯшид, мо намакашро баъд мебинем, мечашем. мо инро якҷоя ки кардем, то ҷӯшида алафаш пухтан, ранги ин биромадан нигоҳ мекунем. Ҳар як ним соат бори бояд мо ҷӯшонем, то алафи ин хушрӯтар паза, рангаш хушрӯ бирояд. модари ман худо раҳмат кунад, рости гап модари ман дар синни 96 солагиаш аз ҳаёт гузашт. аз ҳамин алафҳои гиёҳое ки худрӯӣ дар фасли баҳор мерӯяд, ҳар гуна таомҳо мепӯхт, сангусоҳо мекард. баъд дар фасли баҳор чихел ки фасли наврӯз яке аз фаслҳои иди ниёгони тоҷикон нимо наврӯзи аҷам ба ҳисоб меравад. дар ин рӯзҳои ҷашни наврӯзӣ онҳо суманак мемонданд, ҳам дар дегҳо, ҳам дар дедонҳо. як пухтупази миллӣ гузаштагони худи моро онҳо иҷро мекарданд.